السلام علیکم برخوردار کشیر منز دور نوان کان کاربار مانچن ہار ہیرم دی پانے تار انشاءاللہ بہرحال یت کز زنس پوسٹ اس کھول مت کے چلن گرل واتو اس یت نس روز چلی مومو چلنج پانچ ستن برادرن خاطر یہ گس ایک حساب اگر اس مانو تی گس ڈسٹرکٹ پروگرام تی یت نس یم برادر فرسٹ وینر تے سیکنڈ وینر تے تھرڈ وینر لیڈنگ ٹائم رٹن تمن دمو اس پرائز فرسٹ وینر اس یہ ٹرافی بے پندہ شت سیکنڈ ونر یہ ٹرافی بے تھاؤزنڈ تھرڈ ونر یہ ٹرافی بے فائیو ہنڈرڈ یم چھ تم برادر السلام علیکم تھی ٹھیک حسین حسین صاحب کرال پور پہ بڈگام کہ طرف یمو زن کارکردگی اصل ہو پتم لٹ زن پلے آونس من چیلنج اس کرال پور تھوت تر مزہ تھی بیسٹ کارکردگی زن تھی ٹرک تر مز استعمال کرو و گو تر مز گو تھی کان اشو تو نت آو فسٹ ونر آو ریاض صبن ریکارڈ تہ گا بریک گو گو تک مزے توے کیا کور اس مجھے یہ قدم تل اس کہ سی بردر یتنس یمو پتھ کن کارکردگی ہو تو تھی روزیو فسٹ بڈگام کہ طرف تو کی بردر یتنس آمت ہم ام پتہ وسان کمپٹیشن من پلوام کہ طرف کپوار کہ طرف بڈگام کہ طرف سری نگر کہ طرف ون یہ کہ بیسٹ کرن کیاز کہ یہ وین کر ٹرافی بی پرائز کیا تھی ونان تہ کیا روز کتن منٹن من اس انلمٹڈ ٹائم تھی دیو ٹائم تو گیس تھی اردہ وہر ہور تو تہ روزن موموز زن کانٹٹی روزیو تھی تم روزن تھی دہ پیسز تو یہ سدہ وہر سدہ وہر شرہ وہر پندہ وہر تمہن تھو نو پیسز تو یہ تم بن پندہ وہر سدہ وہر تروہ وہر یا دہ وہر یا کہہ وہر تو تمہن تھو شہ شہ پیس ٹوٹل تو فسٹ تو اس کرو ان اطلاع کہ انو تھی ان بردرن خاطر زبی زبید صوب اصلی ناو کیا تھی حزید صوب حزید صوب اک ز تر ٹور پانچ شی ست اٹ نو دہ یم دہ پیس روزن یہ اینڈ کر فنش کر یہ تو یہ مجھے تھی دو مز اخ فنش کر یعنی تھی یہ کروا یا یہ کروا کرن دونوے سہ تھی پانس البتہ دو مز گھ آن فنش گنڈا اگر نی کھیو تھی یہ آپشنل یہ ہوں یہ تھی دم چیز اس تھی واٹر ونی تھو واٹر اک گلاس سہ تھی کمپلیٹ کر پتم لٹ اس ہر چیلنجس من سہ اگر سہ آپشنل یہ مجھے کمپلسری یہ تھی کر تو یہ تھی کر تو کیا تھی ونان کیا تھی ونان چلی مومو تھی کھمت آز تین تھی آسن کھمت آسن تھی وگو مے باسان یت کانٹٹی من تھوڑا لارجی پہن نانہ ون اس تھو انلمٹڈ ٹائم حزی حسین صاحب کرال پور پہ تم دن ٹائم تو ام پہ بردر وسان تمہن دیو تھی ٹائم پہ روز سی ٹائم یہ تھی پنہ ناؤ کر پتم لٹ گو تھوڑا مسٹیک یت مجھ کی ون بردر تم آسان آ تہو پی کم کم آ تو سٹارٹ کرو اس بسم اللہ شاباش چیئرس بردرس چیئرس چیئرس کرو چیئرس یہ بردر یتنس حزیف صوب تو اس یہ مومو چلی تو یوتا یہ فاسٹ کر سو روز ٹائم فی الحال گئی سدہ سیکنڈ ٹوٹل فاسٹ کر پہ بردر وسان چون ریکارڈ گوس نا کہین پھٹرا بریک کر سہ ٹائم دن کیا ٹھیک وولک اس گوڈن تو اوڑ منٹ گو یہ سہل چیلنج اگر ہم عام موموز آسان سٹیم یا فرائڈ تو یہ مکلومت کیا چلی یتنس یہ تھوڑا سخت پہن آسان تریش اس چین دچنس یا تھا وی ژوندہ سیکنڈ گئی تریش تھی مکلا کی شاباش اخ منٹ تو اٹھ سیکنڈ گھ منٹ نو سیکنڈ تریش تھی مکلا خبر تیس وچتے ون پاس بڑے وول اوے کن اوکے اخ وہ ہاں تو یتنس یہ بردر یمو کور اخ وہ من بیسٹ ٹرائی کرو تھی چلو چیئرس اخ گوڈنیک
حُزیب فرام کرالپور بڈگام تو نمبر مے تہد تو منٹ تو وہ سیکنڈ وہ روز ٹائم یہ چلو اخ منٹ وہ سیکنڈ روز وزان ٹائم بس